مرچی 14 ستمبر 2014 ایں او ٹائم 10:30 ایں۔ ما کوئٹہ چہ آتکگیں ہانی قبر زیارت ءَ۔ و اے وہدی ما اوشتاتگیں۔ ادا منی پت واجہ یار محمد گون ایں، واجہ نبی بخش چارشنبے گون ایں۔ او منی چک جہانزیب، گوارزاتک عمران، گوارزاتک حسین عمر، او برازات ناصر۔ اے ہانی قبر ایں۔ اے ڈاڈر کستیں کہچر و زید ایں۔ کہ ہمے شعر تہا ہنچو گوشتگی کہ او منی بابک بگ شپانک، تو مالا چراگان برئے، من ڈاڈری کر و کشاں۔ مردے چمے راہا گوزی، آستیگی نی پیراہناں، دیوانگی گج و کپیں، ہانلے نامی دپیں۔ گڑا نے شوان تو شوانگی درکاں بزیر۔ مطلب اشیں گڑا بیا منا حال دے کہ من رواں، دروتی دیان و گرانی کایاں۔ و دیم پہ دیما کستیں ہما کوہ سرا ہانی ءِ لوگ ایں۔ و اے ہمے کہچر و زید کوہ و آئی لوگ چپ چامگردے۔ ما شما اش گندگا ایں۔